السلام عليكم الاخوان بونجور à tous مرحبا بكم كاملين توجور مع جروب اون لي كينتي دونك جينا كما صارت العاده باش نشوفوا الكينتي ديال غدا فوندردي لو 12 11 2021 دونك قررت باش نديرو هكا كاين 13 بارطون بقى لينا اتساع نشوفوهم على خاطرنا ولعبوا بهم ونعطيوكم لا سيليكسيوني دونك بور البارح عطيتكم هذوك لي سيليكسيوني ولكن جيت ليهم باش تعيقوا وتفهموا. كتبت لكم في هذا الكومونتير قبيله لا كور سي تري اوفيرت الاخوان دونك اليوم بحال لوطو توت اي بوسيبل بون شانس يعني بحال اللي قلت لكم لعبوا من عندكم راه داكشي اللي حطيت كله ما باينش ليا فيه صراحه. وبالنسبه للعب ديال البارح ملي وصلت لواحد راني قيدته ولعبته وعاود ضربت عليه وثلاثه واخا رونطري قلت لكم يتلعب و16 بقات عليه علامات استفهام حتى هو كان خصو يتلعب. هنا صعابه الكورسه وعارت بزاف دونك كينتي مشى بحال باقي الكينتيات. وبالنسبه لينا حنا غادي نخلي علامه استفهام في جروب اون لي كينتي فيب على اللعب ديالو دونك حيت لعبنا بزاف ديال بالنسبه للدراري اللي كيلعبوا القليل ديال اللعب وجاوهم مفرقين يعني كلشي ملعوب بدوك النوامر كلهم ولكن كلشي مفرق. اللي كان في لاباز الربعه كنا تايقين فيه الواحد حتى هو كان معروف غادي يدير 5 دونك الاخرين جونغلينا بهم. هادشي اللي كاين بالنسبه للجروب اون لي كاين تي في وفي الطويل غنخلي علامه استفهام بالنسبه للناس اللي لعبوا طويل يعني كاينها واحد وبقات وان دانتي غوغاسيون. دونك اون كومونس نوتر كينتي دو دومان اللي عندنا به الغلط avec le numéro 1 c'est Gadjo Charentais. L'entraîneur Leblanc, le jockey c'est Alain Lamy, 8e, 1er, 3e, déslancé 4e, 5e et 3e. Donc le 1 qui prend خاسر مع 12 pour moi automatiquement c'est mort. غدا ان شاء الله نكتبو 5 نوامر هنا ويجيو ب5 كادو من عندي غنتهلا فيكم الا بغات الا ما ديستانسات شي واحد. دونك et on continue avec le numéro 2 c'est Djibaldi de Howell, l'entraîneur Franck Leblanc, le jockey K Leblanc, TVRD 4 0 distance 5e 3e 4e في لا ميزيك نتاعو دونك صاحب دعوتو هو 6 كيبقى خاسر مع 6 اوتوماتيكمون سي مور. Et on continue avec le numéro 3 c'est Grisso à toute. L'entraîneur Hénard, le jockey Gop, 4e, 2e, 2e, 8e, 7e, 1er, 4e, 4e et 2e. Donc 3 كيبقى خاسر مع 11 وغالب ل 8. بور موا ما غاديش نقتلو كعاود واحد خاسر عجبني وغنلعبو هنا كطوكار. Et on continue avec le numéro 4 c'est Gamay de Croise. L'entraîneur Siono, le jockey Siono, le même entraîneur, le même driver. Donc 3e, 4e, déslancé 2e, 2e, 1er, 3e. Pour moi le 4 غالب 10 و 9 automatiquement غناخدو هنا كطوكار. Et on continue avec le numéro 5 c'est Granit Gala. L'entraîneur Catherine, le jockey Rochard, 4e, 5e, 2e, 2e, 3e, déslancé 0, 6e et 4e. Donc pour moi هاد 5 كيبقى غالب الويت ولهذا حتى هو غندير منه حيطة وحذر وغادي نلعبو هنا كأوتسايدر. Et on continue avec le numéro 6, c'est Grit, l'entraîneur Desmond, le même entraîneur, le même driver, TFRD 4, 0, 1er, 8e, 4e, 2e, 2e et descensé في la musique نتاعو. Donc 2 غادي نلعب 6 عفوا غادي نلعبو هنا كطوكار. Donc le numéro 6 كطوكار. Et on continue avec le numéro 7, Goss Magic, l'entraîneur
Cromette, le jockey Lagadec, premier, septième, déslancé 0, déslancé premier, cinquième, déslancé quatrième et troisième. Pour moi, 7 qui khasr ma 9, automatiquement c'est mort. Et on continue avec le numéro 8, c'est Gaston Desables, l'entraîneur Diabat, le jockey Franck Auvray, cinquième, quatrième, troisième, sixième, quatrième, septième, troisième, déslancé troisième. Pour moi, le 8 qui khasr ma 11 3 au غالب 9, automatiquement c'est mort. Et on continue avec le numéro 9, c'est Gainfeld Dello, l'entraîneur Monière, le jockey David Thoman, 8e, 2e, premier, 7e, 6e, Flamizik. نتاعد 9 دونك 9 خسر مع 8 وكيبقى غالب 7 اوتوماتيكمون غنضيفو على هادوك لي 200. Et on continue avec le numéro 10, c'est Gogo de Malbero, l'entraîneur de La Roche, le jockey Les Bourgeois, déféré des 4, premier, sixième, deuxième, premier et quatrième في الميزيك نتاعو. دونك 10 كيبقى خاسر مع الكات و سيبل واحد ما عرفتش يقدر يبلاصي. بور موا 10 غنزيدو هنا كطوكار باش بالنسبة لي دار لاباز يدخلو. Et on continue avec le numéro 11, c'est Grec Donero, l'entraîneur Le Flouche, le jockey Mathieu Abrevard, premier, 0, quatrième, deuxième, déslancé, deuxième. Donc pour moi, le 11, c'est un outsider. غلبو هنا. كيبقى غالب ل8 وغالب 3. دونك نلعبو هنا كفافوري لو نيميرو 11 هذا غيولي 12 حيت 12 ساوا عندنا. دونك خدينا 11 كفافوري. On continue avec le numéro 12, c'est Gopel Dardoni, l'entraîneur LCL Abrevard, le jockey Alexis Abrevard, premier, déslancé, 7e, 4e et premier. Donc pour moi 12 كيبقى غالب ال1 ولهذا خديتو كأوتسايدر أو كطوكار. وغادي نكونتيني ونترميني هاد الكينتي ديالي avec le numéro 13, c'est Grec Davaros, l'entraîneur Jean-Michel Boudouin, le jockey c'est Eric Raffan. دونك كيبقى غالب 8 9 وغادي ناخدو لكم غدا هنا كفافوري. بور هاد السيليكسيون نعطيكم 4 نوامر نازلهم ونقول لكم الخامسة شفويا ديروا اكس. نتمنى تدخلوا كلشي دونك على حساب العلم ديالي ورا اللعب كيبقى هنايا. دونك بور مي سيليكسيوني غناخد 13 هنا و غادي ناخد لكم 5 من لهنا زيد ولا بشوية مطوكر 13 بارطون نورمالمون راه خصها تجي مطوكرة. 5 نزيدو هاد الكات ونزيد معاهم 6 ديسمول. دونك هادي كحلة بالنسبة للكحل. والعود الخامس اللي نقدر نلعب هنايا هي صراحة اكس ويتزادو ما العود الشفوي او نقدر نزيدو تما معاهم اللي عاجبني حاليا. جو تو في كونفيونس في ماتيو ابريفارد على ال11 غادي نزيدو هنا. انا قلت شوف غادي نزيدو. دونك لا باز دو كينتي دو دومان باز 13 5
اي 4 زيد معاهم هاد 6 دونك رتبوهم نتوما كيما بغيتو وندير اكس ندخل 11 12 غادي ندخل 10 بقى لينا هنا 3 بوغ لي دو بالاكس 13 5 4 اكس اكس 6 11 12 10 اي 3. خلينا نقول لكم كان معكم جروب اون لي كاين تي فيب. ما تنساوش لي لايك الفيديو نتاعنا، بارطاجيو مع صحابكم. بون شانس ا توس اي ا توت اي ميرسي. الله يعاونكم الاخوان.